Kombûna Zanyarên Azad xêrhatina we dike. Kesên azad kêm in û kesên hanî li azadiyê, li zanistê ronakbîriyê dikerin di civaka me. Bi giştî Rojhilata Navîn bi taybetî di civaka Kurdî kêm in. Îro mixabin pêlin rêxistinî dewsa ku bibin ji bo civakê re rêxistin yan ji bo ronakbîra re bibin piştgir, mixabin bi awayekî din dixebitin. Em neçar in rêne din bibînin, peyvgehên din bibînin. Em bi xwe bi însiyatîva xwe destpêşxêriyekê rabin ji bo karibin atmosfereke saxlem ji nivîskarên xwe re amade bikin ta karibin peyvên xwe bi azadî bibêjin. Em ez bi xwe wekî nivîskarekî ez gelek devera çûme hin peyvgehên yanî bi ser ve partiyê siyasî. Gelek caran sînor dikirin axaftinê me. Carna digotin te va axaftina kirî ev axaftina çênabe tu careke din bikî ya wê tu li mala xwe rûnî. Rasterast gelek nivîskarên wana gotine. Va zahîra jî ji kevn tê teban ne ji niha tê. Yanî ji berê de museqefî bi roşenbîrê bilat hebû, yê desthilatdarî hebû û yê azad hebû. Lê piştî dem bi muhasîlê dîrok bi saya kê hate guhertin? Tevgera jiyanê. Bi saya kesên azad hate girêdan, hate avakirin. Yanî em bên ma Edisîn Edîson hizbî bû. Ama wê wê misbahê çêkir û Pişt re jî bû kehreba û dinyayekî bû rehnî. Bruce Lee jî ne hizbî bû. Bruce Lee jî mirovekî nehêneyê esrarê lîska Kung Fu ji îtara sînî derxist bo îtarek cîhanî. Yanî zanyar sînoran nas nakin. Bi gelek zimanan dinivîsin. Axir xemê wan e ku hinek ji we bê çi bite çira vî zimanî nivîsane çira vî nivîsane. Erê mirov çiqas zimanan hû bibe xweş e. Çiqas Hestê xwe, ramanê xwe bi gelek zimanan û bikê baştir e yanî du hest zûtir digihên ji hestekê. Belê. Lê dîsa jî em dibêjin îro xebata me çiqas jî kêm zêde be lê helwestek e. Yanî dema em îro tiştekî dikin peyvgehekê ava dikin, menasakê ava dikin em dibêjin fermo ji filan kesê re cihê xwe bigire. Ew bi xwe ev ne dibe ne karê me wek kesa, dibe karê saziyê we. Lê mixabin ku saziyê kurdî tune ne, tevbigerin, vê erkê bi berpirsyariyeke exlaqî pêk bînin, tune ne, em neçar in vê çêkin. Yanî îro ez ez jî weke kek Omer Bozan, weke her kes nivîskar, hunermend, xwedî karek. Em dixwazin sazî hebe, wextî nebe mirov neçar dibe bi xwe tevbigere. Hevalên me hene, kesên em dizanin di jiyana xwe de ti caran helwestên wan ti caran ne helwestekî ji bo wergirtinê pera bû, ji bo menfeetê bû. Ji dil û can bi helwestê xwe. Yek ji wan kesan e kesê ku min îro dawet kirî kek helbestvan Omer Bozan. Omer Bozan gelek pirtûkê wî berî çend salan hebûn. Pirtûkê xwe yî dawî çar pirtûka xwe yî dawî hat. Yanî çap kir. Ez min ser jî nivîsek rexnî danî bi navê Mutewariyat fî Şi'r Omer Bozan. Malpera Dar-i Nuxba ew belav kiribû. Yanî mebest çi ye? Bi weke sozekî ez tim pêş dibêjim, ez ê hewl bidim qasî ji min tê van xebatan bikim. Bêguman van xebatana ekîd ne tiştê ne kamil in, ne kêm in. Helbet mirov dema Kesek tenê xebateke wisa bike, bêguman wê kêmaniyê wê xebatê derkeve. Kêmaniyên xebatan hemû derê de hene. Ya girîng paqij bê ew xebat, mirovê nivîskar ya mirovê hunermend cihê xwe bibîne û derkeve memnûn ku tiştê di hundirê xwe de û di qenaetê xwe de gotiye bê zext, bê şamşaqî, em dibên kobankî peyvê şamşaqî riya ye yanî. Rehetî, rehetî xwe dibîne, ev girîng e. Bi derbasbûna demê bêguman kesên hanî azad gelek in, wê xwe bidin ser vê xebatê û wê xebatin bi vî rengî li cihê xwe jî saz bikin. Yani em bên hewldana Kek Omer wek wek endamekî di koma Berfîne nizanim heta roja îro hîn endam e yan na lê ez jê bawer im ku hewlên xwe yî ji dil hene ji bo tiştekî karekî baş dil bike. Yanî di nav civakê me yê kurdî hingî Me êş me dîtî, zehmetî dîtî, heta di nav xwe de jî em carna aloziyan, krîzan peyda dikin. Lê em bihêvî ne, pêşerojê warê pêşerojek rehnî be û em karibin xebatê xwe bigihînin. Ez zêde dirêj nakim, ez ê bihêlim. Kaka me Bozan îro ji me re helbestên xwe yên nû bixwîne û yê di nav wê pirtûkê de bixwîne. Xweş. Bê Ugniyet el-Tufule el-Mesruqa. Bê Bê Fi ami el-aşir hîne kuntu er'a safa el-suhubi ma'a qati'a el-ghanem عصفت بي نسائم الحنين فصغت من دقات قلبي أغنية وطنية وأنشدتها بصوت خفي ونقشت حروفها في تجاويف ذاكرتي لكن خيطا من القلق كالسم سرى في جسدي. ترى هل تسرق الأحلام في وضح النهار؟ وهل يأخذون كلماتك غنيمة مهداة لشيفان؟ طويت قصيدتي كعصفور مذعور تحت أستار الخوف، غلفتها أوثقتها بخيط واه من الترقب. في زوايا مطبخنا الطيني رفعت نظري إلى حيث يلتقي الجدار بالسقف وتعشش فيها الطمأنينة، خبأت سري بين طياتها ومضيت أقتفي أثر خطواتي. كل يوم كنت أتفقد أمرها، ألقي عليها التحية بعينين دامعتين حتى جاءت ظهيرة قاسية فلم أجد سوى الفراغ يحدق بي. فتشت عنها فوق التراب تحت الرماد في كل زاوية وواد، لكنها تلاشت كأوراق صفراء في مهب الريح. انقضت العقود وتلاشت تفاصيل الأيام في متاهات النسيان، باستثناء صيحة واحدة: ألا أيها الشعب ثر وانتفض. زعموا بأني أبتغي هدم الحدود، وما أراها في عيوني إلا نقوشا شاحبة من بقايا حريق قديم، كرماد بارد يعلو الرماد. لم تستبح يوما قلبي أو تستقيم كخيار، فليكثروا من ثرثرات ما يشاءون. روحي طليقة في فضاء كردستان، فلا سلاسل تكبل نبضي ولا ستائر ولا جدار. منتهى أملي أن تغدو كردستاننا بلادا سيدا أبيا منعتقا، وفي كل شبر من ترابه نرجو ازدهارا مستمرا وسلاما مستفيض. ومن شعلة النوروز وتاريخها نوجه رسالة محبة وسلام لكل بقاع الأرض. لست أدعو لصراع أو خصام، كلا، ولا لحقد من مزمن أو انتقام، إنما النبض فداها كي نرى نور التآخي يغمر الدنيا نماء. ويظل حلمي في الحياة أن أشدو الحب على ألحان الندية تبدد الليل كي نحيا الضياء. من تباشير الصباح أصنع مراكب تبحر بي إلى رحاب الفضاء لأبلغ العلياء في كبد السماء. الريح تطارد الملايين المعذبين التائهين اللاهثين، يقطعون القيود يحطمون الأبواب، نشم عرقهم نحس بظلالهم، ينظرون إلينا لا نراهم، ينادوننا بأسمائنا لا نسمعهم، ننسى أسماءهم. عناويننا هنا عناوينهم على الأرصفة، هنا سكنوا وأكلوا وشربوا وحلموا، وعلى احتراق فتيل فانوس تسامروا وناموا، وعند الفجر رحلوا. ترى إلى من رحلوا؟ ترى هل يعودون؟ الزمن يعزف لحن المجون. 30 عاما لا 40 لا أدري ربما 50 أيها الرب سامحني كيف مضت السنون. ما عدت أتذكر سيماء أمي، متعب أنا ولم أنا أنزف، الجرح مفتوح والقبور، وجسدي ما عاد كلمني، كرهني ركلني منذ دهور. 30 عاما لا 40 عفوا ربما 50 وأنا أعمل أواصل الليل بالنهار. بيتي صفائح في مزارع قصب السكر، وجيبي مهترئ مثقوب مثقوب مثقوب. 30 عاما لا 40 عفوا ربما 50 أيها الرب سامحني كيف مضت السنون. مساء الزمن يعزف لحن المجون، أغني أنتشي عاريا أرقص، وفجرا أطلق العنان، وخلفي غبار على الدروب. 30 عاما لا 40 لا أدري ربما 50. بس كدجي النوبي بقايا روحي. بقايا روحي أكواز فخارية ملونة تسكن قارعة الطريق، عربة خشبية مركونة تجانب بئرا مهجورا لا تعكس الصور، العاقبة حبال مرخية، أفق خط متعرج، حجاب نار شمسية. بقايا روحي حكاية جنية منقوشة على حيطان الشرق العجوز، مزاريبها التناكية تشهد، ذاكرة ألواحها الطينية تشهد، ويسقط ظامئا المطر قطرات ندية تعزف ترنيمات الغجر بلغة وردية، تموج بجسدها الريان أوتار قيثارة سحرية. بقايا روحي مزبلة، أسراب جراد وجرذان برية، وصفير قطار يسقي الخطى بنبيذ الحرية. بقايا روحي شواء قمح أخضر، رائحة خبز أحمر، بقع حساء على قميصي العتيق، وخلفي قوس قزح مدمى، ومدينة عارية الكتف مصبوغة الشعر. بقايا روحي وعاء فرح فارغ، بين يديها يسقط قلبي مثل سفينة بنفسجية، وعلى أشرعتها تحلق طيور ليلكية. لو كان لي بؤبؤان كزرقة السماء لبكيت حتى تتلون الأرض بلون عيني، لزرعت في الجبل أظافري، وفي الرمل أصابعي، وفي الريح راحتي. لو أنه أعارني من سأته لأقمت وليمة لكل عتاة العالم على شاطئ بحر، لضربت بالمنسأة الموجة لاقتلعتهم الريح وابتلعتهم الأمواج. لو كان لي ثديا أمي لأرضعت بيارات الكروم المهملة، وجندي النحل الخائف، ويتامى السنون والدور، وطفل الشارع مرآة عينيه تعكسان ظلال العابرين. لو كان لي مشرة جراح لاستأصلت من كل جسد أشياءه الزائدة وزرعته في أجساد التائهين. لو كان لي أن أصبح وزانا في أحد الأفران لسرقت من كل قرشين قرشين ووهبته لأفواج المنسيين. لو كان لي ريشة فنان لرسمت في البستان أشجارا مزينة. خيما مجوفة، أكواخ منوعة، ووضعت على المراقد أزاهير فواحة مصورة، وكتبت على الشواهد عاش العظماء وهنا يسير الحالمون، ولرسمت في الحقول سنابل قمح ودوار شمس، وفوق وعلى وتحت الأشجار عصافير وديدان وقطط، وفي العمق البعيد في كبد السماء الملببة طيور تحلق بصمت. Ez vê helbestê û em e dawî bikin ahane dawî navî xwe Leylun Yahsî Basîsen Nicûm. صخب صمت صخب نيسان نسيان دوران الظمآن صرصرة أبواب خرساء صرخات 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 فجر حفل استقبالات ونياشين صخب صمت صخب مدعوون مدعوات أعلام موسيقى مغنون مهرجون فنانون فنانات نواب نائبات وزراء مدراء سفراء خبراء ممثلون عن المهرجانات حفل تنكري عقارب الساعات تتجه نحو الوراء تأذن بقدوم عيد لونه كان سيصبح أجمل صخب صمت صخب مخاض امرأة أرجوانية نيليا يولد الخيال صخب صمت صخب ليل يحصي بصيص نجومه المريضة يرسم توهج الشهب العابرة حافيا يتدرج وعاريا يمسح حفر الشوارع الآسنة يشم أرصفة لا ملامح لها لا لوم لا اتهام لا غضب صخب صمت صخب نهار ملون أحمره ممزوج بالقطران وكوابيس زرقاء تحلم بنعال وردية صخب صمت صخب يا ديدان الأرض يا ديدان الأرض ابحثي في تفاصيل الجسد تمتعي مارسي طقوسك كما تشائين ويا أيتها الفراشات الثمن كما تشأنا من رحيق الألوان الأبيض الأسود الأبيض الأسود الأحمر الأصفر الأخضر في زحمة النسيان صخب صمت صخب. أنا الكردي ابن الجبال الراسية هو اسمك صدى صوتك. قل أنا الكردي ابن الشمس والقمر جدي الأعظم هو الدهر منذ الأزل في السماوات السبع جاثم على العرش نبي ورسولي هو زردشت المبجل سيد الأنس الأنبل. 5 مرات أتوضأ أصلي كدوار الشمس عند رؤية الهلال أصوم وأفطر قبل فجر عيد الفطر أخرج بالمعلوم ولربما أكثر. بعد فجر عيد الفطر أرتل جزءا من أفيستا وفصلا من زندافيستا المقدس. أنا الكردي ابن الجبال الراسية والسهول المروية بالدم جذوري هنا غارقة في القدم ما قبل وبعد الطوفان في عروقي دماء ثائرة لا أموت راكعا بل واقفا لا أسجد قط لأحد أبدا لم أخف يوما الموت أنا لا أهاب الموت أبدا لا أعرف إن كان له اسم أو شكل أو لربما رائحة. كحبة قمح أتلوى في فم طفل جائع أو في بطن حقل يتمخض أقف كالجبل الأشم في وجه الريح والأعاصير العاتية كأشجار الزيتون الخضراء كصخور كردستان الصلداء كراية بلادي أعانق الغيوم أرفع جبهتي إلى الشمس أنشد وأحضن ألوان الطيف. منذ القدم تتدفق الينابيع من أعماق الهضاب والجبال في كردستان. إلى السهول تتدحرج تروي المارين. على الجسور تستقبل آلاف العائدين، تودع قوافل العابرين من شتى بقاع الأرض. الموت يهبني الحياة كطائر الفينيق يا واهب الحب والجمال، كالعصافير بعيدا أرسم، أبدأ بشعاع الشوق وأنتهي بكل الأشكال. أعزف على أوتار قلبي فرحا رقصا، أحب الغناء منفردا بكل ما كان، أقرع الطبل في القربة، أنفخ أشجاني وأسرد في ليالي الشتاء الملاحم والبطولات وقصص العشق والغرام. ما قبل الفجر أستيقظ، لا أعود إلى البيت إلا ما بعد الغياب. أمي تغزل لي من الدمع في الخريف الباكي قبل قدوم الشتاء سترة صوف وسروالا وجوربين وقبعة خضراء. جدتي من الحزن والفرح مع بداية كل صيف ونهاية كل ربيع ولخريف عائد، تحت ظلال الدار تتربع على النول، تحوك بقرن التيس خيوط البسط والسجاد، تنقش بالخيوط الملونة العصافير وعناقيد العنب وسلة مملوءة بالمشمش والتين والرمان، وزهرية مزركشة وباقة من شقائق النعمان، وأشياء أخرى لا أتذكرها، تفرد وتمدد بالخيوط المسترسلة إلى الأمام، ارجع إلى الخلف، بني إلى اليسار، لا تتسرع إلى اليمين، سر، توقف عن التذمر والبكاء، لا تتوقف أبدا عن الكلام، بني توخى الحذر، لا يفلق الصخر والحجر إلا قليل من الشوق، ولربما بعض من أنواع الزهر، كل النجوم أجراس، كل الأنين والنسف هو ما كان لك لم يكن لك، يخبئ الزمن سوى كل الحقد، قليلا من الحب سوى بعض الغيوم المتفرقة في قعر واد أو قاع بئر. هو اسمك صدى صوتك قبل بزوغ الفجر، هو رائحة الخبز بالجبن والزبدة بالسكر، وبعض طلوع الشمس تتدلى كعناقيد النحل من عنق غصن أخضر، تطن فوق شفاه الزهر وعلى أعلى شرفة شجرة أو قمة جبل، تعانق زرقة السماء، تدغدغ شغاف القلب، تسقي الخطى المتعثرة، تجري بصخب كالفرات، تذوب كالثلج، لا تستقر أبدا على وجه هذه الأرض. باش. و یا پشت 10-15 سال مخواست از اختبارکی هیروش خلا چه کم که از بینا بری از کارم بر هر بسوان تشتکی یازی کم. از ناجوارا بخوینم بعد هم گیش شهدنه انو مبین ها نویسان. بینه اوه چاغه من تهمت کرد هناك قصدي دقوتن هذا متفق مع الشاعر قبل محضر الورقة. شتو يزيد كي ودد بهيسي وطلع يزيد كي. هذا بخوینم. سنختتم. واز از بين وي باجي زانشتو وك ذكرى. نا وي وك بير انك بأري وبس وي هناك وي يعني برسفا بر انسان هنا نخشن بخن نكان تشتكي بكن بصرف مراد غازن كو بكلنا يعني. فرمو. الشاعر عمر بوزان يستمد مقوماته في البناء الشعري من الذاكرة، فهي الوعاء الأساس لاستنباط الصور الشعرية، ولعل الكتابة هنا بمثابة تحر للتفاصيل التي تعتمل النفس المبدعة في استجرار ما مضى. وتعبير وخلفي غبار على الدروب في قصيدة الخمسون تعبير أدق على نظرة الشاعر للماضي. نعم، لهذا قيل. أن الشعر هو ديوان بمعنى أنه يروي حكاية الأمم من فم شعرائها، إذ يتم تأريخ الأحداث على نحو درامي، وهذا يعبر عن وثيقة ذاتية عن عصر عاش فيه الشاعر. ولعل الشعر هنا يستمد زبدته الأساس من تلك العلاقة الجدلية بين الشاعر والمرأة، بين المبدع والمحيط الذي ترعرع فيه، والمعارف التي استمدها في رحلة التنقل عبر الزمن، التنقل، تعدد الجغرافيا والمجتمعات، إلى جانب قراءة الكتب وتحسس الوجع الذاتي، كلها أسس صناعة الكلمة المؤثرة. إذن الكلمة هنا ليست بمعزل عن المعاناة الذاتية والثقافة الجمعية. لعل مفردة الحلم تتكرر لدى الشاعر في أكثر من سياق. هذا التلاقح ما بين الإنسان والطبيعة يخلق سجالا كثيفا يتجسد على هيئة قصائد تود القول من خلال ثيمة التلميح وفق تعبير البحتري: والشعر لمح تكفي إشارته وليس بالهدر طولت خطبه. وهذا يكمن من خلال ما قيل في الشعر على أنه معرفة، هذا الفن الذي يبقى ذات خصوصية وأسلوب يتميز فيه عن باقي الفنون، رغم أن الخطابية والتقريرية في أحايين كثيرة تقوض من روح الشعر وتجعله ينحو منحى التخاطرية، إلا أن الشاعر يتمتع بروح الانفعال الذي يعتمده، إذ إن الوجدانية تستفز الذات بمعنى أنها تتمظهر بثوب الخطابية رغم محاولات المبدع في الخلود إلى التأمل. فالقصيدة الوطنية لدى الشاعر مقارنة مع الوجدانية أكثر اقترابا من التأملية، وكذلك الوصف للمكان، للزمان، للطبيعة تتميز بخصوصية جلية. وهنا يمكن القول أن اللغة تعبير عن لغات البيئة، وكذلك عن كتابات خطت الشعر الملحمي على أوتار الغنائية. ينتمي الشاعر عمر بوزان للمذهب الرومانسي الذي يعتبر الألم والخروج للطبيعة مثار حديث النفس الشاعرية، تمجيد الوجع، يرصد الزمن وطبيعة علاقات السلطة بالمجتمع. والشعر هنا لسان حال المنكوبين والمرهفين الذين ينتقدون من بوابة الاحتجاج، إذ لا يمكن أن نفصل القصائد عن المواقف الفردية إزاء النقص الذي يعتمل الوجود الإنساني وانشدام الأصالة والتجذر بالمكان من عمل الشاعر الغنائي حين ينشد وجودا أفضل يليق بالجمال وللحديث بقية. Spas. Spas. Spas.